صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم شوبان چی روز چونی ود غیب جان واللہ شوبان چی روز چونی ود غیب جان واللہ کوتا چشوب ونوی ود غیب جان واللہ کوتا چشوب ونوی ود غیب جان واللہ اکی طرف سے عمر چی بی طرف ابو بکر چی اکی طرف سے عمر چی بی طرف ابو بکر چی چھک سائی پوش وند غیب جان واللہ چھک سائی پوش بنی وند غیب جان واللہ روزی چون وچ تھی سوری گچان مشی تھی روزی چون وچ تھی سوری گچان مشی تھی تھود کیا مزار چونی وند غیب جان واللہ تھود کیا مزار چونی وند غیب جان واللہ روز سکن بسنی تھی کیا کیا گوس ونی تھی روز سکن بسنی تھی کیا کیا گوس ونی تھی اوسم دود پرونی وند غیب جان واللہ یوسم دود پرونی وند غیب جان واللہ اکی اند چروزی رحمت بی طرف باغی جنت اکی تند چروزی رحمت بی طرف باغی جنت رت کیا نصیب میونی وند غیب جان واللہ رت کیا نصیب میونی وند غیب جان واللہ عرضی میانی موزیو از امداد میں سوزیو عرضی میانی موزیو از امداد میں سوزیو چلی ہے میزونی گرونی وند غیب جان واللہ چلی ہے میزونی گرونی وند غیب جان واللہ مدنی صحابہ
بت بیئی چم ایالی مدنی ژھا بلالی بت بیئی چم ایالی کرمائی حوال میونی وند غیب جان واللہ کرمائی حوال میونی وند غیب جان